أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال الذي آمن يا قوم الآية تقریر دارالقرآن جاری ہوئی پمیز کی سخبر اتری دا فرعون ہم ذکر شولی وزد دیجینا بیا رجل مومن یادی اس موسیٰ علیہ السلام خالی اندارت نہیں رجل مومن نجات کھال کا زمان اساتذوں بری نر اللہ نر مر گئے ورگئی اور بے خوند اللہ بے خوند ورگئی موسیٰ علیہ السلام نر اللہ واللہ مر گئے نر پیدا تھا اور نجات کار کی تو داغ بیان جاری دی اور سوئی قرآن آغاز ذکر گئی نو قرآن ہوئی بسم اللہ الرحمن الرحیم وقال الذین اوی آغازوان آمن چاگا ایمان راوڑیو یا قومی اے قوم زمان تابداری اگئی زمان اہدی قوم ابا خیمہ تاسودا سبیل الرشاد لارا دا کامیابی سبیل الرشاد لارا دا کامیابی اس اکثر آمیانوں میں کہنا چیرہ کم خواہ لارا اب پچا پسی لارا دا مولا یو سوئی دا بل مولا بل سوئی دا بل مولا بل سوئی وَإِذَا أَيْزِ رَجُلِ مُؤْمِنٌ دَاوِي أَهْدِيكُمْ سَبِيلَ الرَّشَادِ او دغه شانتی دغه وینا فرعون کړي وا کتا سو خیال کړي کنه دغه وینا هم کړي وا چیرې زون تاسو ته د کامیابی لار خیم نو زته انصاف وکړه په دې باړو کې د چا خبره سي انصاف تو کړه خو افسوس خبر ادا دا پدی باندې دا عوام الناس ځان خلاصي ته چې کله بازار ته لاړ شي نو د 10 روپو د 10 روپو سودا لپاره څومره مازغه خرابای څومره خپل په سر باندې دړکای او څومره چې هغه چې کم ساده سامان داخلي سبزی یا نور څه څومره داخل لټون کوي نو دا دین تا دا داسیو دغه اخکاری چې یاره چا پسې لاړ شمه لغونې لټونو کا که نه مړه لټونو کا چې حق د چا سره دی چا چې حق دي په هغه پسې ځه نو ځکه یې وایي وقال الذي اوی آغازوان آمنا چاگا راولو ایمان یا قومی اے قوما تابداری اگئی زمان اہدی قوم ابا خیمہ تاسودا سبیل الرشاد لارا دا کامیابی لارا دا کامیابی او بیاوی یا قومی اے قوما انما هذه الحیات الدنیا بے شکا دا جون دا دنیا متاعون نفع آرزی دا نفع آرزی دا پارا زکر چی دنیا آرزی دا نو نفع یو آرزی دا دنیا لقرار نشتا دے نو نفع لبی سنگ قرار راش دنیا لگا دا نفع یو لگا دا او آغا جانا آغا ہمیشہ دے نو داغی نفع چی دا غم ہمیشہ دا نو زکائی زی ہوئی یا قومی اے قوما
انما هذه الحیات الدنیا بے شکا دا جون دا دنیا متاع نفع آرزیدہ وان الاخرت او یقینا آخرت ہی دار القرار ہم دادی کور دا قرار قرار ایک کور دا قرار یا کور دا اسوگنی بیاوی من عاملا چاچی عمل اکو سیئا بد فلا یجزا پس بدل با نشی ورکی دے داتا الا مثلها مگر پا مثل داغی باندی ومن عاملا او چاچی عمل اکو صالحان نیک موافق دا شریعت من ذکر او انسا کنار نبی او کا زنانا وہو مؤمنون او حال اداوی چوی مؤمن جملہ حالیہ شرط راولا وہو مؤمنون حال داوی چوی مؤمن فاولائکا پس دغا کسانا یدخلون الجنہ تنن باشی جنتا یرزقونا رزق با ورقول عشی دویلا فیہا پدی جنت کی بغیر حساب بی حساب بولا رزق ورقولے کی بی حسابا اولا فلا یجزا الا مثلها دا عدل دا اللہ دا سنی عدل دیتا عدل دا اللہ نزکائی دے ہوئی اے بیا رجل مومن لگا دے یا قومی اے قوما مالی ادعوکم سبی مالارا چی بلم تاسو الان نجاتی پترف دا نجاتا و تدعوننی او تاسو ما بلائیها الان نار اورتا تاسو نجات تا بلم اتاسو ما اورتا بلائیها نولی حتی اور بلو اے مخی تا وضاحت کی دا تدعوننی دویم ندی دا اول سر متعلق کا تدعوننی تاسو ما رابلین لأکفر باللہ دیل اپارا چی انکارو کما پتوحید دا اللہ باندی و اشرکا او حصدار اگرزو ما بھی دا اللہ سرا ما آغاسا لیس لی بھی علم چی نشتد امالرا بھی داوی پا معبودیت باندی علم انو سا دلیل علم انو سا علم او یقینا دا اللہ دا توحید نا انکار دا اللہ سر شریک گرزول دا سبب دا اور دے دا سبب دا سلے دا اور نو سکائی زی ہوئی ستاسو نجات دا بلا اتاسو ما اور دا بلا چی رضا اللہ دا توحید نا انکارو کم چی سبب دا نارو کرزی زدہ اللہ سر صدارو کرزو چی سبب دا نارو کرزی او بیا آغا سوکا چی لئیس لی بھی علمون چی نشتد امالا پا معبودیت تاوی باندی علم انو سا دلیل مالا سا دلیل نشتد او بیاوی گورا وانا ادعوکم او زن رابلم آتاسو الالعزیز الغفار پترف دا زرور ذات او دا بخون کی ذات سورت دا سرسعی ولگوع تنزیل الكتابی من اللہ العزیز العلیم غافر الزنبی دا قرآن یو اعجاز دی آغا دا سر سرولا بیا ہوتا نو زکائی دی ہوئی وانا ادعوکم اوزا رابلم آتاسو پترف دا زرور او بخون کی ذات لا جرما توجہ ساتھ بدری مانی دی یقیناً بے شکا خامخا آغا معبودان باطلا
تدعوننی الیہ چتاسو مارا بلی الیہ داوی عبادت تا داوی بلنی تا لیسا لہو نشتد اغوی لرا دعوت بلنا فی الدنیا پا دنیا کی ولا فی الاخرہ او نا پا آخرت کی اس کو سو کوئی تیرا پا دنیا کی بلن اشتا تو بولے نا پیر بابا راو رسی پلان کیا راو رسی نو بیا بس ہے نو کید ورسولا دو خبر باسانش لیس آلہو نشتد اویلا دعوت بلنا مقبولا بلنا حقا فی الدنیا پا دنیا کی ولا فی الاخرہ او نا پا آخرت کی وانا او یقیننا واپس کی دل زمنگا الاللہ اللہ تدی وان المصرفین او یقینا مشرکان ہم اصحاب النار ہم دویدی جہنمیان المصرفین یعنی المشرکین جسنگ دا تقریروں کو کہنا فرعون پوچھو چیارا سڑے خوروختے دے بیخار تدا غمر گرے پکڑوئی وہی نہیں سکتی نو رجل مومن دی نزانو او پتلوت لوگ جوڑ دے او خبر اکھئی سوئی فستذکرونا پس زرد چیاد ویبا آغا اقولو لکم چیزویما تاسوتا زمان دا خبر و بیا یاد وی خو بیا با وقت لیخا او یا ساتا زرد چیاد ویبا ما آغا اقول لكم جزتا سدویما او ورپسی سوئی وَأُفَوِّدُ او زان وَأُفَوِّدُ امری الاللہ او زسپارما کار اخبل الاللہ اللہ تا ان اللہ یقینا اللہ کریم بصیر بالعباد لدن کے دے اخبل بندیانو لا رجل مومن ہوا غرونو تلا رجل مومن اکثر کو غرونو کی علماءوی دو پسی فوجو لے دو 500,000 ہر سمرہ چی سأل دا پا لارا جارتاو چو سلوزے کی سبل دے کی رجل مومن سرینا پلاس رانا رجل مومن چالا پلاس ورزی پس زرگاو پس راشا رجل مومن دے چلتا پلاس رازی ہاں کبھی روز تو بھی اقبلا دغت چیار منگ دغت کا پلان کیک کو باقی کم یقین نشتا زمان دا دور رجل مومن خود پی جانے گا نا یو خود امت رجل مومن دے اگا ابو بکر صدیق دے رضی اللہ تعالی عنہ دے او یو زمان دا دی دور رجل مومن دا چانا خچی دا سوا نو آغا رجل مومن چا پلاس راغلے زنی دغب پی اوشو پلاس دا چانو راغلے رجل مومنی مرا او یا ساتا لا خرونو تا ٹھکانے دخ گئی نور مخیطہ نظمہ اشارہ میں ارتوک رکا پوشوی نو کافی بھئی نو زکائی دے ہوئی ان اللہ یقینا اللہ کریم بصیر بالعباد لدن کے دے اخبل بندیانو لا پس بچتو دلا اللہ ناکار اگا سازی شنونا ناکار اگا ارادونا چدوی کڑی بد آغا چی مکرون بی کرو دا لفظی مانا خوزتا تبا محاورہ مانا کوما پس بچتو دا رجل مومن اللہ آغا ناکار ارادونا دا آغا ناکار سازشنونا چی دوی کڑیوی وحاقا او نازل شو سزا پفرونی آنو باندی سوء العذاب ناکار عذاب النار
بس یو رزون ازان لگا سیدہ جی ایدہ سوء العذابنا بدل کر خبر بالا کے خوان کر سوی سوء العذاب ناگار عذاب بی النار یعنی ہی النار جگہ اور دے ہی النار جگہ سدے اور دے یورزونا دا جملہ مستانفہ اور مستقل کلام دے یورزونا پیش بولے کی گی دا فرونیان علیہا پدی اور باندی سار او ماخام بعضی معنی یو زیدہ سیوں کی گنا بیدہ اور پیش بولے کی گی پدوی باندی نا بھی پیش بولے کی گی مرا النار ہی النار بدل کداغ رسول عذابنا یورزونا اے علیہا دیکھا یورزونا پیش کولے کی گی دا فرعونیان علیہا پدی اور باندی مانا دا دکھا دانا چی دا اور پہ پیش کولے کی گی نا دی پیش کولے کی گی نوزکائی سے ہوئی یورزونا پیش کولے کی گی دا فرعونیان علیہا پدی اور باندی سار او ماخام ولی دا دی سلوات ڈاکترانو دوئی دا سار او ماخام بس نور روز چوٹی نانا ذکر دا سار او دا ماخام دے مراد دینا دوام دے مراد دینا سدے دوام ہمیشہ ویوم او پاغ آروازا چی ادری گی قیامت یقالو رو باسائی یقالو اب اویلیشی ادخلوها آل فرعون دنن آکائی داخل گئی فرعونیان اشد العذاب سخت عذاب تا ستا جی سخت ایک دامخ کی سویا خب قرآن تو خواہ جیتا خواہ چیسوں کو یہ عذابی قبر نمانی تا عذابی قبر منکر دی ایدہ خرزو دا سشے دے وایا یورزون علیہا پیش کولے کی گی دا فرعونیان علیہا پدی اور باندی سارو ما خام اور بیاوی ویوما تقوم الساعة کلچ ادری کی قیامت یقالو بمحضوب رو باسی وبویلیشی ادخلو داخل گئی فرعونیان اشد العذاب مدا مقیسو و داود پسکی داخلی وہی بھی صاحب دا مخ کی عذاب قبر دے اس بات دا عذاب قبر دے اور تمام تفاسیر ویلی اور بیا خاص کر ابن کثیر ویلی چی دا آیات اصل قبیر دے دا اہل سنت والجماعت دا پارا پا اس بات دا عذاب قبر پبارکی عذاب قبر دے کر وہ سنگا اپا کمر طریقہ گوتی پکی مو گوتی مو دا بیا دا اختلافی خبری دی گوتی مو عذاب قبر بر حق دا قرآن کریم دا اولس آیتوننا یو سوخو دا تمام پر لپس یو خوریو پس ادارہ گئے اور امام ابن کثیر ہوئی چی دا آیات اصل کبیر دے دا چالا پارا دا اہل سنت والجماعت دا پارا اے دا سل پارا بھی پا اثبات دا عذاب قبر کی ولیگات اخرار عذاب قبر نمانیا شفاعت نمانیا وسیلہ نمانیا ادانم دا خرزو عجیبہ خبر ہے یہ کیا کی جزان اللہ دے رحموں کی یا ساتا دا یوردون علیہا دا اثبات دا عذاب قبر باندی دلیل لے نزک آئیزے ہوئی وَإِذَا يَتَحَاجُونَ او کلب آنچوی جگڑاں گئی فِنْعَارِ پاور کی جہنم کی بجنگ گیا فَيَقُولُ پسویبا اگا کشران اگا کمزوری اگا ناگارا مریدان
للذین آغا کسانو تا چاہو انسان غٹ گنلے و مراد آغا لیڈران آغا مشران خناکارا انا کننا لکم یقینا امنگا تاسو پسیرا روانا جنہوں کو تاسو پسیرا روانا فہل انتم آیا یین تاسو لرکون کی عنا زمنگنا نصیبا من النار سیسا دعورا سعذاب دعورا سیسا لرکون شکل مشران وہ تو ہوئی قال الذین ابوئی آغا کسانا چچا زان غد گن لیو وی انا کل فیہا یقینا منگا کل پدی کیوں منطول پدی کیوں اب یہ بہت ہوئی ان اللہ یقینا اللہ کریم تحقیق فیصلہ کردہ بین العباد فمیز دبندگانوں کی وقال الذین ابوئی آغا کسانا فناری چاہوئی بغور کی دی چاہتا بوئی سوکیدارانو دا جہنم تا اگر چکم ملک بولا لیکن سوکائی دا پارا زمان استاد بجلا دے ہوئی کر آخری ہر چاہتا بس سوکیداران اولالی پختنو تا بنی اولا ویدہ ولی مخو طالبان مگی پختی نر قوم دے خیرتی قوم دے اگر دا مانا نر دے خیرتی لے سمجھو آبرا مگی منتو خدور نر مخو غلیدہ غلی در گلی دا ویدہ زکر جی بھی پخبل یوبل لپورے بھی پخبل یوبل لپورے بھی تو سوکیدار ضرورت نشتا چیو برقی جی دے وی خواه تبا لکزیہ تبا این زیمہ تزما پلاری پرابہ کاری چی بلقی جا وی والی زدیرہ کلمہ تبا زمان نکای تبا آوری درس بھی پخبل یوبل لپورے تھی اخبا یو ٹونگا کولا مزاق بے کا اور حقیقت ان دا دے نن منگا واقعی پر دنیا کی دیو بلا اخوی نرا کابو کا عوام دی کا خواص دیو بل پسی نہیں لگی دلی چرتا منگا پا ایمان ہوایا چی زمان مرور نصبی و ترقی کا لمنگ خوشحال شویو دزرنا اسی آگا بظاہرہ دا دنیا کا جاندار ہے خدا کا نوے خبر دا او اللہ دینا پریوان اور کی بزرگ کیوں خودے دینا اشتو آخر خودے دی زمان پا حال دا زمان حال دی دا زمان اچھے توبو باسا کلمت دمرا پزور بیو کنا حق پی تمام دی زمان چی اور نصبی شرمیلی درمون پہ خط خوشحالی یا ساتا دادو لان دی سلیکاری کہ کم پا قوم بالی خبر نہ خبر کی لان دی سلیکاری واقعی چی کم سڑائی کا نا دے پا قوم خبر کی گی دے پا قوم خبر کی گی اور یقیناً پا اسلام کی قومیت مانا نہ دے عصبیت مانا دے ومن داسی یو قوم نمو کو یو بل خوشحالی نمو پیدے کی خوشحالی کہ زمان نزود کرتا سما خبر تا پوچھ گئی من واللہ چرتا سم جواب نہ دور کر تاو بکروتی اگر تاو بتاو باسو تو سوچو کہ تا مسلمانی دے یاد خودے رسول دو گو اللہ دے رحموں کی معاملہ دیرہ گڑا وڑا روانا دیرہ گڑا دیو با جہنمیانو تا چلی جہنمیانو تا بوئی راو بالائی رب آستاسوں او سو کہے سورتا ہوا ہے چلری کی زماننا سبک کی زماننا یا امام یا رضا من العذابی دا عذاب یا رضا نسبت یاد نہیں قالو ابو ایورتا خمالک اغسوکی داران دا جہنم اول امتاکو آیا نوعی تاسو چراغلی تاسو تا رسولان استاسو بالبئیناتی و دلائلو باندی رسولان اوڑا
تفسد اللہ دی نورا رسول تبلیغان نورا غلی بن سلیمان کا پیار سکی خدا لگا لیو زویلی لارو خو خسر خدا دید دینا خدا لیو پیدا کرا افسوس مقام ہے تا تا دی نورا رسول دے بورتوی چی قالو ابوئی دوی بل اولنا قالو ابوئی ورطا ملائکی سوکی دارانا فدعو فسراو بلعی پخبلا وما دعاء الكافرین ندعا چغا دا کافرانو الا فی ظلال مگر گمراہی الا فی ظلال مگر برباد برباد منگا سلوائی تاسو لراغلی تاسو نمالا اس منگا انجی دوالا زی بخبلا چلو باسے بخبلا استا ناری کسی شوروں گئے خو ہاں یو خبر واو رہے وما دعاء الكافرین ندعا چغا دا کافرانو الا فی ظلال مگر برباد مگر برباد انشاءاللہ اللہ جمعہ کری سوا اللہ حضرت کی زمان دادا صحابہ دربار کی قبول منظور کی بخصوص زمان مورد پرارا پارا زمان دنیالی پورا پارا زمان تمام اساتذہ کرام و شیوخ پارا تمام پہلہات علماء پارا طلباء پارا طالبات پارا ستاسو پارا ستاسو مورد پرارا پا دنیالی پورا پارا اور دور عالم مسلمانان پارا زمان پارا زمان اہل عیال پارا زمان ورول پارا زمان قول عالم پارا اللہ رب العزت ذریعہ نجات ذریعہ خلاصی ذریعہ بخانیوں بردی اور جسور مسلمانان و دنیا اور سشید اللہ و پھر بخانوں اور جسور بیمار دی اللہ یکل شفاء کاملہ ورکی خاص کر زمانہ خیصہ علم دی مولانا شفیق الرحمن سے رابطہ پارا دعا کرو چلا دل شفاء کاملہ صحت کاملہ ورکی دکھر شاہد زمان مصطفیٰ مولی سے بیمار دی رابطہ پارا دعا کرو چلا دل شفاء کاملہ اور صحت کاملہ ورکی نور کی زمان شکر علماء مردری دی حافظان مردری دی قاریان مردری دی یا طلباء دی اللہ دل طول شفاء کاملہ ورکی قوام الناس انہوں کی زمان سور دی یا توسر خواہد رمائنوں کی زمان سور بیمار دی اللہ دل طول شفاء کاملہ اور صحت کاملہ ورکی اور جسمرہ پریشان دی اللہ دل طول پریشانی کو خوشانوں بدل کی اور جسمرہ بی اولاد دی اللہ دل طول جو لیدہ اولاد نعمت ندا کرتی اور بیا خاص کر زمان دا یوسف بائی دی کر نزیب بائی دی دارو زمان اگر ورشی جب دی کور والا بیمارہ دا دوی پارون دعا کرو چا اللہ دل شفاء کاملہ اور صحت کاملہ ورکی اور جسمرہ بی اولاد دی اللہ دل طول جو لیدہ اولاد نعمت ندا کرتی اور چاچی نارینا اولاد دی اللہ دا جو لیدہ نارینا اولاد نعمت ندا کرتی اللہ دل طول اقل بدین کی قبول و منظور کی اللہ زمان دل طول گناہونا معاف کی اللہ زمان دل طول گناہونا معاف کی اللہ زمان دل طول خاتمہ پر ایمان بانے نصیب کی اور خاص کر وقت پر ذکرن را خیصہ کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ زمان کو جو بانے جاری اور سالو سادی واخر دعوانا